يقول أظلم الليل وتنحى في القلب التعيس، والعرب عن شوف عيني تنحوا كلهم سامر ما بين هل ربما كلا وليس، يسمعون اللي دعاهم بصوت وعلهم يدركون اني لهم مرخص الدر النفيس، وتبين غير ما الله علينا دلهم أبشع أنواع القمع دولة بليا رئيس، الشعب هالك ولا به ظلنا يظلهم، وابشع أنواع الغبينة بقاوسها وقيس، زلة أقراب عليك يتزايد غلهم، وبالشعر مهجي حليمة ولا أمدح لميس، وممدح الشيخان ورجل قصور وزلهم، قطعتين للرجل من حصير ومن تميس، عزة الله دام راس العباد أذلهم، ولا تشد حزام ظهرك ليشتد الوطيس، في رجال قول تكفون ما تشتلهم، هدي الصدر الشقاوي ترى مالي ونيس، وخل عنك الأربعة ما بقى بها علهم أربعة، وهي عروسة وهي تبغى عريس، والبلد في خفايا الضمير أجلهم، أمس يا راسي وقم غن في ليلة خميس 14 للجمل، الجمل ما شاء الله.